السلام عليكم أصدقائي التلاميذ. قبل بدء درس اليوم لا تنسوا الاشتراك في القناة ودق الجرس لمزيد من الدروس إن شاء الله. درس اليوم تتمة لدرس اللغة، الصفحة 52 من مقرر باركور للسنة الأولى إعدادي. درس اليوم عنوانه les verbes de mouvement au passé simple، أفعال الحركة في الماضي البسيط. هنا السؤال رقم 1: Je souligne dans la liste suivante uniquement les verbes de mouvement. يعني غادي نسطر على فقط على الأفعال ديال الحركة. descendre نزل، دونك حينما ننزل نقوم بحركة descendre، دونك غادي نسطرو عليه. traverser عبر تا هو. avancer تقدم. partir غادر. sortir خرج. plonger قفز ولا قفز في الماء. penser دونك هنا ce n'est pas un verbe de mouvement، هذا فعل verbe d'opinion يعني فعل ديال الرأي. marcher هنا تمشى. être دونك هذا فعل d'état يعني كيبين الحالة ديال الشيء ولا ديال الشخص. frapper ضرب. courir جرى تا هو. croire هذا verbe d'opinion دونك ديال الرأي، يبدأ الرأي ماشي verbe de mouvement. aller ذهب. nager عام ولا أبحر. sentir هذا aussi c'est un verbe de perception ماشي verbe de sentiment يعني كنعبر به على الإحساس ماشي فعل ديال الحركة. السؤال الثاني: je souligne les expressions qui rendent compte d'un mouvement. هنا aller en ville يعني درنا حركة دونك souligne غادي نسطرو عليها. gravir une montagne يعني l'escalade ولا escalader يعني كنتسلقوا واحد الجبل في حركة حتى هو كنسطرو عليه. être content هذا verbe d'état ما كنسطروش عليه، ما كيبينش الحركة، كيبين الحالة ديال الإنسان أنه سعيد content. courir sans se retourner بلا دونك نجري بدون أو يجري بدون ما يتلفت للوراء ولا بلا ما يدور، دونك هذا فعل حتى هو كيدير الحركة. avoir l'air vieux هنا verbe d'état كيبين الحالة ديال لا بيرسون أنها vieux ولا أنه vieux واحد الراجل أنه عجوز، دونك هذا الحالة كيبين الحالة ماشي الحركة. السؤال رقم 3: je conjugue avec mon camarade les verbes revenir, sortir et arriver au passé simple. كتلاحظوا هنا هاد لي دو فيرب revenir et sortir أفعال ديال المجموعة الثالثة، وهنا verbe de premier groupe المجموعة الأولى. دونك كما شرنا في الدرس السابق أنه arriver ولا الأفعال اللي كتنتهي ب ER لي terminaisons ديالهم هي AI, AS, A, AM accent circonflexe sur A, AT accent circonflexe sur A et R accent grave sur E. Donc هنا revenir je revins. Donc كل ما كينتهي ب unir revenir venir partenir donc كنديرو لي terminaisons IS وبيناتهم N. donc هنا لي terminaisons ديال الدوزيام جروب IS IS IT IM accent circonflexe sur I, IT accent circonflexe sur I et IR ENT. D'accord. donc هنا كنديرو N بيناتهم. donc il et elle donc هنا masculin il et elle féminin كنديرو هنا il revint S هنا كما كتلاحظوا الترميزون IT ولكن كنديرو N بيناتهم. nous revînmes كنديرو accent circonflexe sur I. ils revinrent هنا le verbe sortir كيتصرف بحال le deuxième groupe. هنا sortir je sortis IS il sortit IT nous sortîmes accent circonflexe sur I ils sortirent IRENT. بالنسبة le verbe arriver j'arrivais AI il arriva attention deux R هنا A nous arrivâmes accent circonflexe sur A ils arrivèrent
هنا اكسون غراف، واحد الاكسون اللي هو مفتوح. دونك هنا بالنسبة جاوبنا الجميع، صرفنا الأفعال ثلاثة. ننتقلوا للسؤال الموالي. Je raconte 3 ou 4 actions que j'ai accomplies dimanche dernier sous forme d'un petit texte. دونك غادي نديرو هنا 3 ديال الأحداث اللي قمت بهم في الأحد الماضي. Dimanche dernier, nous allâmes à la forêt. ذهبنا إلى الغابة. Nous jouâmes au ballon. لعبنا الكرة. Puis nous retournâmes à la maison. ثم غادرنا نحو المنزل. Donc السؤال الثاني. Je précise le type de mouvement fait par chaque sportif ci-dessous. Donc هنا في الأسفل عندنا الصور ديال اللاعبين. دونك اللي قاموا بمجموعة من الأفعال ولا الحركات. دونك هادو غادي نستخرجوا بعض الأفعال اللي قاموا بها ولا أفعال الحركة اللي قاموا بها. بحال هنا هاد اللاعب هذا غادي نديرو دريبلي. دونك لو فيرب دريبلي يعني راوغ. هنا لونسي بحال هنا، ولا هنا فرابي لو بالون ولا لا بال. هنا بحال التنس فرابي نفس الشيء فرابي لا بال ولا هنا لو تنس. هنا لونسي لو غولف لونسي لا بال دو غولف. مثلا حيت تمرر اللاعب آخر كمرر الكرة يعني كنقولو باسي. هنا حيت يقفز اللاعب بحال هنا سي لو فيرب سوتي ار. هنا تيغي قذف. هنا شد الكرة مثلا الحارس ولا شد الكرة هو اترابي. شكرا.